گلشن صاحب دار تو چې کتون کو او اوریدون کو تمنن کم یو کلام پیش کوي تاسو نور الله سے بس ما خو یو سیسی دی دغه باندې چې کم دا سیسی گرگټ دی او دا منګا په مختلف قسم کې هر بو زمون سره کم دغه کوي کم مینه خبره په خلی یو پړ کې بل یو کم پالیټیشن دی او غي زمنګ بلیک مل کړي استو کم دروغ رښتې وي په دې په چې زمنګ احتسال کوي احتسال زمنګ کوي او منګه مطلب دا چې دا غوي په غدغه کې راځو او نو په دې باندې نو نن کم کلام تاسو ورته استا سوجي ما دا یو دغه کړي دي غریبو کې گردنو پر نمبر باری باری ہے جلاد ہے صرف نیا تلوار وہی پرانی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے 47 سے غریب نے آج تک بس یہی دعا کی انسان نے رزق چھین لی اے رب جو تو نے عطا کی غائب سے دے ظالم کی مہنگائی پر مہنگائی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے غریبوں کا خون چوس لیا یہ کیسا مسیحا ہے انسان کا رب دہار کر عدم خور خونی بلا ہے مظلوم بچے گا نہیں ہر ایک ظالم کو معافی ہے بس یہ ہے تبدیلی ہے بس یہ ہے تبدیلی ہے کس نے کب کہا اونچی قیمت میں کمی لائی ہے سب نے غریب کے لیے ڈھونڈ ڈھونڈ کر مہنگائی لائی ہے غریب کے منہ میں زہر ہے مالدار کے منہ میں گھی ہے بس یہ ہے تبدیلی ہے غریب کے منہ میں زہر ہے مالدار کے منہ میں گھی ہے بس یہ ہے تبدیلی ہے بس یہ ہے تبدیلی ہے نہ جانے ہم یہاں کیسی آزادی ملی ہے اسلام آباد ملا ہے برٹش پالیسی ملی ہے نہ جانے ہم یہاں کیسی آزادی ملی ہے اسلام آباد ملا ہے برٹش پالیسی ملی ہے کلمہ ہے انگریزی میں امریکن مسلمانی ہے بس یہ ہے تبدیلی ہے کلمہ ہے انگریزی میں امریکن مسلمانی ہے بس یہ ہے تبدیلی ہے بس یہ ہے تبدیلی ہے الگ بنا ہندو سے بے شک وہی پاکستان ہے یہ وہی ہے مومن اس کا قانون وہی قرآن ہے کیوں ہندو سے انگریز انگریز سے چائنا تک یاری ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے ضرور وہی نا اہل نے جنگ جیتی ہوئی ہاری ہے جس نے اپنے پاؤں پر اپنے کلاڑی ماری ہے ضرور وہی نا اہل نے جنگ جیتی ہوئی ہاری ہے جس نے اپنے پاؤں پر اپنی کلاڑی ماری ہے غیروں پر گل پاشی کے لیے اپنوں کے شاخ تراشی ہے بس یہی تبدیلی ہے غیروں پر گل پاشی کے لیے اپنوں کے شاخ تراشی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے مظلوم کے اٹھ سے ملی حکومت ہر گداگر کو ہر بار غریب کے سر کی قیمت ملی سوداگر کو مظلوم کے اٹھ سے ملی حکومت ہر گداگر کو ہر بار غریب کے سر کی قیمت ملی سوداگر کو اے کاش پرغونی نہیں سب مسلم حکمرانی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے ہر ملک میں ارزانی ہے مگر یہ تو پاکستان ہے ایک دوسرے پر الزام ڈالتے ہیں شہر ناپرسان ہے یا جوج ماجوج نے یہاں ہم پر لائے قادسالی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے پوچھ لیا ایک شخص بول سیاست کے کیا معنی ہے پوچھ لیا ایک شخص بول سیاست کی کیا معنی ہے جواب دیا لاکھ مہنگا کرنا دس کی ارزانی ہے سے سگر گٹنے ساری عمر یہی چال چلی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے ملقوم کے لیے جو سوچتا تھا دنیا میں رہا نہیں گلشن خون سی اگاتا تھا اوپا میں رہا نہیں ایوان میں جنگ کرسی پر باہر دنیا جل رہی ہے بس یہی تبدیلی ہے ایوان میں جنگ کرسی پر باہر دنیا جل رہی ہے بس یہی تبدیلی ہے بس یہی تبدیلی ہے تم کو داو عطاور رحمان گلشن تاسو ته ډیر ښه کلام واردو امید دې چې تاسو به خوشی وي د گلشن سره او دغه شانتی نور شاعران ادیبان او چې کوم مصنفین دي د باجول یا د نورو قبایلی سیمو د هغو سره به دغه شانتی نشستونو سلسله جاری ساتي وس خپل کوربه انور الله خان او پروډوسر قیاس خان لور کې اجازه د الله پامان